Maintenant, c'est la présentation feuille de route de l'atelier 3, les lieux sacrés. الخير عليكم. بالنسبه لكم بخير. الورشه تاع الاماكن المقدسه اقترح عليكم دعوه باش نسافروا كاع معا عبر رحله في الزمن وفي جغرافيه المكان، يعني المكان تاع الاماكن المقدسه. Donc bonjour à tous, bonjour à toutes. Donc on va vous parler donc de l'atelier sur lequel on a travaillé durant tout le séminaire, donc sur les lieux saints. L'objectif, c'est de nous ramener et de nous ramener vers un voyage dans le temps et dans l'espace géographique. Donc durant ce séminaire, on a créé plusieurs groupes, donc locaux avec différents référents. Donc c'était surtout en Algérie et en France. Donc en Algérie, on avait Faraj Bentounès qui était la référente. Et en France, donc nous ne sommes que deux, Souad Bedran et moi-même. يعني في البدايه تاع السيمينار هذا كان شويه تاع الصعوبه في الخدمه، باسكو كاين جماعه قديمه اللي خدمت على هذه الورشه على هذه الاماكن من اوت، وكاين جماعه اللي مش عارفين حتى ما عندهم ولا فكره على الورشه. يعني كان شويه صعوبه بصح تخطيناها مع الوقت، مع اللي كاين يانيس اللي ما يتكلمش اللغه العربيه تما كان يتعامل غير مع فرج اللي هي تتقن اللغه الفرنسيه مع سعاد بدران. من بعد مع الوقت بدينا يعني فرزنا العمل على حساب كل واحد بدا مجال وخدم عليه. مثلا كاين يخدم واحد على الحرم، واحد يخدم على المنشآت تاع مكه، وكاين زوج خدموا على حاجه واحده. يعني هذا الشيء هو اللي كان معاونا باش نسيروا العمل في الورشه تاع هذا اليومين. ومن بعد في النهار تاع اليوم في الاجتماع تاع الصباح درنا لا فوي دو روت تاع البروجي هذا تاع الاتيلي كي غادي يتمشى. درنا مجموعات محليه، يعني كما قال مع كل مجموعه عندها المراجع تاعها. هنا في الجزائر كاين في مستغاني مبهر من كلمسان كاين 10 تاع الاشخاص اللي غادي يخدموا في رحمه، وعندهم مرجع واحد اللي هي فرج من تونس. وفي فرنسا كاين يانيس وهذا سعد بدران. Donc, pour expliquer donc la continuité des travaux, on a retenu donc pour la méthodologie, ce qu'on a retenu c'était concernant la méthodologie, donc qu'il fallait répertorier les sources. Donc on avait deux types de sources. On avait les sources populaires, donc celles qui étaient les sources classiques, donc populaires, légendaires et religieuses, ainsi que les sources scientifiques, à savoir donc les auteurs arabo-musulmans, les auteurs chrétiens, les non-musulmans, orientalistes, les thèses, les auteurs contemporains, ainsi que les références étrangères. باش نوصل هذا العمل كان يجب علينا ان نسطروا منهجيه. هذه المنهجيه عندنا اولا انتقاء المراجع. هذه المراجع كاين مراجع كلاسيكيه اللي تتحدث يعني مراجع شعبيه، الاقوال الشعبيه تاع اللي كانوا يقولوا انا جبنا هذا المجال، وكاين الاسطوريه وكاين الدينيه، وكاين المراجع العلميه التي قائمه على هذا التصنيف. يعني كاين المؤلفين العرب والمسيحيين وغير المسلمين والمستشرقين، كاين الاطروحات العلميه يعني ليتا سيانتيفيك، كاين المؤلفين المعاصرين تاع اللي مازالوا دروك يعني يخرجوا معلومات ويفلتوها ويعملوها، وكاين المراجع الاجنبيه تاع اللي ماشي عربي يعني ماشي عربي. Donc concernant la méthode de travail, les lieux saints c'est quelque chose qui est très vaste. Donc on était parti sur le fait de travailler sur plusieurs villes, notamment Médine, Jérusalem et la Mecque. C'était quelque chose de très vaste qui demande beaucoup de travail. Donc on s'est concentré notamment sur la Mecque. Mais même en travaillant sur la Mecque, ça reste très vaste. Donc on s'est réparti sous différents sous-thèmes. Donc on avait l'histoire de la Mecque,
On va avoir l'historique sur l'origine des limites du haram, l'édifice autour de la Kaaba, les limites du haram, la Kaaba, les structures de la Kaaba, donc comment ça va être animé, la géolocalisation, la kiswa et le tawaf. يعني في الورشه هذه تاعنا عندنا ثلاث اماكن هاد الثلاث اماكن هما اللي خدموا عليهم بالاخص كاين مكه والمدينه والقدس. يعني احنا من البدايه ولا خدمنا قطريه على مكه ولكن بجده قداسيه هذا المكان وتا ما عندناش يعني مشاكل بزاف يعني ما غاديش يبقى داك الوقت تاع كان جوج ولا يومين ونص ولا 4 ايام باش تخدم عليه بزاف. يعني درنا لي سوبر عناوين ثانويه اللي بهم سطرنا العمل تاع كي غادي يكون من القدام وهاي كل واحد خد يعني عنوان ثانوي اللي غادي يخدم عليه في هذه المده. يعني كاين تاريخ مكه، كاين تاريخ واصل الحرم، كاين المنشآت المحيطه بالكعبه، كاين حدود الحرم، الكعبه، وكاين شكل الكعبه، الموقع الجغرافي للكعبه، الكسوه والطواف. هنا يعني كل شخص ولا كل شخصين بداو حاجه واحده اللي غادي يخدموا عليها ويشاركوا العمل تاعهم باش مع التالي يعطونا اون فيش، يعطونا وثيقه صحيحه وواجده وبريباري لا فيش فينال. Donc, concernant le planning, l'objectif, ça va être que chacun travaille de son côté, par groupe. Par exemple, donc on a, notamment en Algérie, on va avoir 3 groupes différents, entre ceux qui habitent à Mostranem, Tlemcen et Oran, et en France, on aura Souad sur Paris et moi-même sur Toulouse. Donc l'objectif, ce sera vraiment de faire un travail à part, de prendre le maximum d'informations, et ensuite de les mettre en commun. Pour les mettre en commun, il y aura donc des rencontres le week-end qui seront organisées peut-être 1 fois, 2 fois par mois. Et l'objectif, donc, ce sera vraiment de mettre en état l'avancement. Donc, ensuite, il y aura une rencontre trimestrielle qui aura lieu donc dans le premier trimestre de 2020 à Djennet El Alif. L'objectif, ce sera d'avoir un retour, donc un feedback sur ce qu'on a fait durant sur le travail qu'on aura élaboré durant ces 3 mois. وفي المخطط تاع يعني الملاقات تاعنا كيفاش غادي نوليو نتلاقاو باش نسيروا العمل كاين عندنا حنايا كما قال لك كاين 3 تاع المجموعات اللي غادي تتكون. كاين مجموعه في مستغانم، مجموعه في وهران، مجموعه في تلمسان. الاغلبيه تاعنا حنا في مستغانم وكما كنا نعملوا من قبل كنا على حسب التطور وعلى حسب التقدم اللي راه عندنا في المعلومات نتلاقاو. يعني لا من هذا الشهر ما خدمنا والو ما غاديوش نتلاقاو. يعني كل واحد عنده قرايه يعني اللي عنده خدمه كنا نساهموا لي سيتوياسيون. تما الا خدمنا في ورشه في ظرف صغير تاع الزمن غادي نتلاقاو في ان ويكاند في نهايه الاسبوع اللي تساعدنا كاع. وغادي تكون ملاقات تاع كاع الجروب تاع كاع المجموعه في التريمستر في الثلاثي الاول تاع سنه 2020 بمؤسسه جنة العرف بمستغانم باش نعرفوا درجه تاع تقدم الاشغال ونعاودوا نستفوا الاشغال كاع ونرتبوهم على حساب الانتماء تاعهم للعناوين الرئيسيه تاع مكه. Donc un autre point, donc c'était le travail sur Opticom. Donc on a trouvé la plateforme vraiment intéressante. Petit problème, c'était juste au niveau du Wi-Fi, donc c'était un petit peu compliqué et donc un peu compliqué pour faire des retours pertinents. Si ce n'est que on a eu un problème donc qui a été fréquent, c'était donc sur l'enregistrement des fichiers où il fallait ouvrir le fichier, le fermer, puis ensuite le réouvrir. Ensuite, un autre point, c'est que en termes d'organisation et pour faciliter le travail, ce qu'on aurait aimé, c'était créer des fichiers en fonction des thèmes et non du nom de la personne. Parce qu'en fait, ça devient trop compliqué pour rassembler toutes les informations et ensuite en faire un seul point. Ensuite, quelque chose qui a été suggéré par les membres du groupe, c'était de demander une plateforme de chat pour faciliter la discussion entre chacun. العمل بطريقه اوبتيكوم يعني في الحقيقه وجدنا هذه الارضيه تاع العمل مفيده جدا
باسكو يعني كنا نسيبوا لي زانفورماسيون تماك وكاع نحطوهم في بلاصه واحده، ولكن لقينا بعض الصعوبات فيما يخص الانترنت، يعني كانت شويه ثقيله وما قابلنا بزاف باش نطلعوا المعلومات ونستخدموا المعلومات الاخرى ياسين جد. قررنا ان نوضع الملفات والمعلومات اللي نسيبوهم على حسب المواضيع وليس على حسب الاسماء. يعني في البدايه قالوا لنا كل واحد يدير ملف على حسب اسمه، مثلا احمد يدير ملف، يانيس يدير ملف، اسماعيل يدير ملف. هذه يعني وصلناها بلي ما غاديش تساعدنا باسكو غادي كاع نولوا نحوسوا على المعلومات اللي خاصنا تاع في المجال تاع كل واحد وغادي تاولنا. ديسيدينا باش نديروا الملفات على حساب المواضيع، يعني ندير الملف تاع الحرم والملف تاع الكعبه والملف تاع الطواف الى اخره. ويعني المجموعه تاعنا ذاتها فكره انه من الاحسن انه يكون ارضيه للمحادثه في اوبتيكون، يعني هكا باش تسهل علينا حنايا من تعرفوا نتفرقوا مورا هذا السيمينار، تسهل علينا الطريقه باش نتحاتوا باش تكون عندنا اخبار على طريقه العمل واسكو العمل تقدم ولا لا. Enfin, dernier point, donc retour sur l'évaluation de ce qui s'est passé donc, durant le séminaire. Donc un premier point qui était flagrant, non seulement dans notre groupe, mais dans les autres groupes, dans les autres ateliers, c'était un problème au niveau de la communication pour les jeunes européens. On a remarqué qu'il y avait, c'était soit les jeunes qui étaient de la région de Cannes, soit les Algériens qui avaient déjà élaboré un travail, notamment celui durant l'université d'été, où ils ont élaboré un travail de 15 jours. Et c'était donc difficile de venir en tant qu'Européen et s'intégrer au groupe facilement. Donc ça aurait demandé à ce qu'on recommence tout à zéro pour repartir de l'avant. C'était une grosse contrainte pour moi. Ensuite, donc, suite au retour donc, de la plénière de notre atelier, on a eu le sentiment de ne pas avoir vraiment abordé le sujet. Cela s'explique notamment par un manque de ressources sur lesquelles s'appuyer, notamment des dates. On avait des ressources en arabe qui étaient plus riches pour les mythes, des ressources en français qui se contredisaient mais qui parfois allaient ensemble. Donc c'était assez compliqué. Ensuite, sur le retour donc, du séminaire, la difficulté de trouver donc il y avait une difficulté pour trouver ces marques donc le premier jour entre anciens et nouveaux éléments. Et enfin, un point positif, donc on avait une réelle dynamique de groupe. Donc malgré le fait que le premier jour on a essayé de vite s'adapter, il y avait une communication assez vive entre chacun des participants, ce qui a permis d'amener un travail sérieux. Ensuite, un petit retour sur les encadrants. Je tenais notamment à les remercier au nom de tout le groupe pour leur sérieux et leur implication, parce que ils étaient vraiment là pour nous aider à nous donner toutes les sources nécessaires pour élaborer ce travail. Et je les en remercie. يعني في التقييم تاعنا لهذا المؤتمر تاع اللي فات في هذا الاسبوع كان فيه في البدايه يعني مشكله التواصل بين الشباب الاوروبي والجزائري، يعني خصوصا فيما يتعلق بمشروع البحث، لانه كان هناك مجموعه شباب من الجزائر التي خدمت على المشروع هذا في الصيف في شهر اوت، وكاين شباب تاع اوروبا اللي ما كانوش عاد اللي كان عندهم على الاقل ولا فكره على المشروع وعلى العمل اللي كان مخدوم. يعني في البدايه كان هناك صعوبه في التواصل بين الشباب من الشباب. وبعد التقديم تاعنا تاع اللي درناه ذاك النهار والمداخله تاع سيد الشيخ، يعني حسينا انه ما كناش متعاملين مع الموضوع، ما كناش فاهمينه، ما كناش نشوفوا فيه بالنظره التي كان يجب اننا نشوفوا فيها بها. يعني احنا كنا نخدموا على حساب المراجع اللي كانت عندنا وكنا نشوفوا فيه بنظره. مور المداخله تاع الشيخ
فوقنا باللي هذيك النظره اللي كنا نشوفوا بها ماشي هي، يعني النظره تاعنا تبدلت مور هذيك المداخله، وهذه فاتت لنا بزاف باسكو من بعد خرجنا بنتيجه اللي غادي تعاوننا في طريقه العمل. ثاني كانت كاينه صعوبه في المراجع والمصادر، لانها ماشي كاع اللي كانت موثوقه وماشي كاع يعني بدك تتكل عليها وتقول بها هذه المعلومه صحيحه ولا تثبت، ما كانش اللي يثبت صحه المعلومه. وفي اليوم الاول يعني كما قلت لكم ثاني كانت صعوبه في الانسجام، كان كاين مجموعه قديمه ومجموعه جديده واللي يتكلموا بلغه وهذو بلغه وهذو من منطقه وهذو من منطقه، ولكن في النهار الاول يعني في نهايه اليوم الاول كنا كاع من صايب يعني دي كونتراكتي وكنا كاع نهضروا مع بعض نورمال هي يعني وكان كاين يعني ثاني ديناميكيه الفوج والتي يعني ساعدتنا بزاف في العمل. يعني انت ماشي تكون قاعد هكا تخدم ومن بعد تاعي الدور تشوف يوسف قاعد حداك يعني تجيك لونفي باش تخدم، تشوف بنادم باشوش هكا قاعد حداك هضروا ولا عقوش يعني تجيك لونفي باش تخدم، تعطيك لونفي والانرجي باش تولي تخدم اكثر وتعطيك اكثر، ما تنسى كاع هذاك العيال اللي كان فيك. وماذا بينا ثاني هذا الحيويه والنشاط والانرجي اللي كانت تدور في هذا الفوج، ماذا بينا تقعد في نفس انسجام الدائره، بلا ما ننساو المؤطرين تاعنا يعني جمال وسعاد اللي كانوا موفرين الجو تاع عمل اللي ما نظنش ماشي نقول بلي جات خام كادو ماشي مليح، ما نظنش انه نعطيكم نصيبوا هذاك الجو في اتيليو اخر، باسكو يعني لا من جهه المزاح ولا من جهه الجد ولا من جهه العمل كنا نصيبهم يعني توجور انو كوتي، يعني توجور كانوا معنا، كانوا يقولوا لنا كي نخدموا كيسيبونا عينا يضحكونا شويه، يعني ما كانوش اونكادرو جامي، كنا في بريسك يعني في نيفو واحد في نيفو واحد. ايوا جو لي ريميرسي انفينيمون.